Donc, partie onde, l'examen 2017, session normale. Alors, les choses essentielles pour répondre aux questions. L'élève doit savoir cette relation, lambda 0 fois nu égale à C. C est la vitesse de la lumière, flux vide ou la flare. هاد العلاقة كتستعملوها في لو فيد يعني في الفراغ ولا في الهواء. L'autre relation, lambda fois nu égale à V. هادي في un milieu transparent في وسط شفاف. لا فريكونس كتبقى لا ميم بصح لا لونغور دوند ولا فيتيس كيتبدلوا. والعلاقة أخرى اللي غادي نحتاجوها هي لانديس دو ريفراكسيون. معامل الانكسار هو السي على في. معامل انكسار الوسط هو السي على لا فيتيس de la lumière dans ce milieu. La première question vous donne de choisir la bonne réponse. Donc, bon, tout le monde, vous devez juste répondre. La bonne réponse, ودير هنا بي هي لا بون ريبونس. هاد ليكسبليكاسيون هذا بديرو في الوسخ ماشي في الورقه ديال الامتحان. نو ار هي سي على لامدا تاع لو روج، لا فريكونس دو روج هي سي على لامدا. فات لابليكاسيون نيميريك بيان سور توجور ناكدو عليها لامدا خصها تكون بالميت. عطاوها لكم بالنانومتر ضربوها في 10 أس ناقص 9 سافا دوني 3,91 10 على بيسونس 14. دونك لا بون ريبونس هي بي. Maintenant, la question suivante, on vous donne de calculer la vitesse du rayon rouge. يعني احسب سرعة الإشعاع الأحمر. Donc هنا غادي تطبقوا لا ريلاسيون ديال لانديس دو ريفراكسيون سي سور في. Donc في هي سي على ان. Donc عندنا في هي سي سور لانديس دو ريفراكسيون. عطاوكم السي وعطاوكم لانديس. فات لابليكاسيون نيميريك. Donc la bonne réponse هي سي. La question suivante. En calculant les fréquences du violet et du rouge, déduire quelle propriété du vert. عندكم هنا lambda 0 ديال le violet عطاوها لكم 434 نانومتر يعني 10 موان 9 متر. وغادي نحسب لا فريكونس تاع لو فيولي غادي تلقاوها 691 في 10 أس 14 هرتز. Donc vous avez la fréquence du rouge et la fréquence du violet, et la vitesse du rayon rouge et la vitesse du rayon violet, le prisme. Alors, puisque la vitesse change quand la fréquence change, on dit que le prisme est un milieu dispersif. ديما نعاودو لهاد القضية. واش تا هو un milieu dispersif? C'est un milieu dont la vitesse de l'onde dépend de sa fréquence. يعني إلا غيرنا لا فريكونس وتغيرت السرعة c'est un milieu dispersif. Maintenant, la deuxième question, propagation de la lumière à travers une fente. Alors, هذا السؤال هذا باش تفهموه مزيان. Donc, pour bien comprendre cette partie, parce qu'on l'utilise souvent dans les examens, et vous trouvez des difficultés. نذكركم هنا. هذا ال Y وهذا ال X. هذه c'est une droite. C'est une droite qui passe par l'origine. شنو هي المعادلة ديال هذا المستقيم؟ l'équation de la droite c'est y égale à ax. هاد ال a كتسميوها لا بونت. y بدلالة x إلا كان مستقيم يمر بالأس المعلم كتكتب y égale à ax. ال a هي لا بونت. كي نديرو نحسبو هاد لا بونت هادي كديرو هاد الضلع مثلا على هذا. هاد لو كوطي على هذا. هادي هي لا بونت. Maintenant, نتوما في l'exercice عندكم θ en fonction de 1 sur a. كتلاحظوا بلي c'est une droite. Donc θ égale à grand A في 1 على a. هذا كيلعب الدور ديال y وهذا كيلعب الدور ديال x. وحنا كنعرفوا بلي θ égale lambda sur a. C'est-à-dire lambda في 1 sur a. ايوا دونك واش هي هاد لامدا؟ هاد لامدا هي a هي لا بونت. Donc a égale lambda c'est la pente. Donc, θ égale lambda sur A, lambda c'est la pente. Alors, غادي تشدو واحد لو بوان تما اللي هو باين. غادي تاخدو 1,1 10 à la puissance moins 3 sur 2,5 10 à la puissance 3. قلنا غادي تاخدو الكارو الأول هذا مقسوم على هذا الضلع راه عاطي لكم تما 1.1 في 10 أس ناقص 3 وهذا هي 2.5 في 10 أس 3. Faites l'application numérique, غادي تلقاو 4,4 في 10 à la puissance moins 7 متر. Alors باش تحولوها للنانومتر حنا كنعرفو بلي 1 متر
هي 10 أس 9 نانومتر. إوا تضرب في 10 أس 9 توليكم 440 نانومتر. إي لا بون ريبونس دونك هي بي. دونك جو ريبيت، راه نتوما في ليكزامان غادي تكتب ثانيا وتكتب لا بون ريبونس هي بي. هادشي هذا خصك ديرو في لو برويون ماشي في الورقة ديال الامتحان.